أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما المقدمة ففي المبادئ التي يجب تقديمها لتوقف المسائل عليها، وفيها فصول ثلاثة. فصل: أنه علم بأصول يعرف بها أحوال أواخر الكلم الثلاث من حيث الإعراب والبناء، وكيفية تركيب بعضها مع بعض، والغرض منه صيانة الذهن عن الخطأ اللفظي في كلام العرب. وموضوعه الكلمة والكلام. فصل: الكلمة لفظ وضع لمعنى مفرد، وهي منحصرة في ثلاثة أقسام: اسم وفعل وحرف، لأنها إما ألا تدل على معنى في نفسها وهو الحرف، أو تدل على معنى في نفسها ويقترن معناها بأحد الأزمنة الثلاثة وهو الفعل، أو تدل على معنى في نفسها ولم يقترن معناها به وهو الاسم. فحد الاسم كلمة تدل على معنى في نفسها غير مقترن بأحد الأزمنة الثلاثة، أعني الماضي والحال والاستقبال، كرجل وعلم، وعلامته صحة الإخبار عنه نحو زيد قائم، والإضافة نحو غلام زيد، ودخول لام التعريف كالرجل، والجر والتنوين نحو بزيد، والتثنية والجمع والنعت والتصغير والنداء، فإن كل هذه خواص الاسم، ومعنى الإخبار عنه أن يكون محكوما عليه لكونه فاعلا أو مفعولا أو مبتدأ، ويسمى اسما لسموه على قسميه لا لكونه وسما على المعنى. ئەمما مۇقەددىمىكى، ئەمما مۇقەددىمە پەس مەبدەلەرنىڭكى ئۈستىدىدۇركى، ۋاجىپ بولىدۇ شۇ مەبدەلەرنى ئىلگىرى قىلىش، مەسىلىلەر قاراپ قالغانلىق جەھىتىدىن شۇ مەبدەلەرگە. ئول مۇقەددىمىدە باردۇر ئۈچ پەسىل بار. پەسىل، نەھۋى ئىلىمدۇر. بىرمۇنچە ئۇسۇللارنىكى تونۇلىدۇ شۇ ئۇسۇل بىلەن ئۈچ كەلىمىنىڭكى ئاخىرلىرىنىڭكى ئەھۋالىنى تونۇلىدۇ. ئېراب ھەسىيىتىدىن ۋە بىنا ھەسىيىتىدىن. ۋە شۇ ئۈچ كەلىمىنىڭكى بەزىسىنى تەركىب قىلىشنىڭكى قانداق ئىكەنلىكىنى تونۇلىدۇ بەزىسى بىلەن. غەرەز، شۇ ئىلىم نەھۋىدىن بولغان غەرەز، زېھنىنى ساقلاشتۇر، لەپزىدە خاتا كېتىشتىن ئەرەبنىڭكى كالامىدا. ئىلىم نەھۋىنىڭكى مەۋزۇئى كەلىمە ۋە كالامدۇر. پەسىل. كەلىمە بىر لەپزىدۇركى، قويۇلدى ئۇ لەپزىنى مەنا، بىر مەنى ئۈچۈن. ۋە ئۇ كەلىمە جۇغلانغۇچىدۇر ئۈچ قىسىمدا. ئىسىم، پېئىل ۋە ھەرپ. چۈنكى ئۇ كەلىمە يا شۇكى ئۇقتۇرمىغاي ئۇ كەلىمە بىر مەنانىكى، ئۇ كەلىمىنىڭكى نەپسىدە ئىدى. ۋە ئۇ مەنا، ئۇقتۇرغان مەنا كەلىمە ھەرپتۇر. ياكى ئۇقتۇرغان ئۇ كەلىمە بىر مەنانىڭكى، شۇ كەلىمىنىڭكى نەپسىدە ئىدى. ۋە يېقىن بولغان شۇ كەلىمىنىڭكى مەنىسى ئۈچ زاماننىڭكى بىرىگە. ئۇ ئۈچ زامان ۋە ئۇ مەنا پېئىلدۇر. ياكى ئۇقتۇرغاي ئۇ كەلىمە بىر مەنانى شۇ كەلىمىنىڭكى نەپسىدىكى مەنانى ئۇقتۇرغاي ۋە يېقىن بولمىغاي كەلىمىنىڭ مەناسى شۇ ئۈچ زاماننىڭكى بىرىگە. ۋە ئۇ مەنا ئىسىمدۇر. ئانداق بولغاندىكىن ئىسىمنىڭ تەرىپى، ھەددى بىر كەلىمىدۇركى، ئۇقتۇرىدۇ ئۇ كەلىمە بىر مەنانىكى بولغۇچە ئىدى ئۇ كەلىمىنىڭكى ئۆزىدە. كى يېقىن بولغۇچە ئەمەس ئىدى ئۇ مەنا ئۈچ زاماننىڭ بىرىگە. خالايمەن مازىنى، ھالنى، ئىستىقبالنى، رەجۇلىن ۋە ئىلمىن دېگەنگە ئوخشىغان. ئەمدى شۇ ئىسىمنىڭكى بەلگىسى، ئالامىتى خەۋەر بېرىشنىڭ دۇرۇس بولۇشىدۇر. ئول ئىسىمدىن. زەيدۇن قائىمۇن دېگەنگە ئوخشىغان. زەيد ئۆرە تۇرغۇچىدۇر دەپتۇ. ۋە ئىزاپ قىلىشتۇر. غۇلامۇ زەيدىن دېگەنگە ئوخشىغان. ۋە تەرىپنىڭكى لېمىنىڭكى كىرىشىدۇر. ئەر-رەجۇلى دېگەنگە ئوخشىغان. جەر ۋە تەنۋىننىڭكى كىرىشىدۇر. بىزەيدىن دېگەنگە ئوخشىغان. ۋە تەسنىيە بولۇشتۇر ۋە جەمئىي بولۇشتۇر ۋە نەئت بولۇشتۇر، تەسغىر بولۇشتۇر ۋە مۇنادا بولۇشتۇر. چۈنكى جەزمەن مۇشۇلارنىڭكى ھەممىسى ئىسىمنىڭ خۇسۇسىيەتلىرىدۇر. ۋە خەۋەر بېرىشنىڭ مەنىسى ئۇ ئىسىمدىن شۇكى، بولمۇ شۇكى، بولغاي ئۇ ئىسىم مەھكۇمەن ئەلەيھى بولغاي، يەنى ھۆكۈم قىلىنغۇچى بولغاي ئۇ ئىسىمغا. ئۇ ئىسىمنىڭ بولغانلىق جەھىتىدىن پائىل يا مۇبتىدا يا خەبەر. ۋە ئاتىلىدۇ ئۇ ئىسىمنى ئىسىم دەپ. شۇ ئىسىمنىڭ ئالىي بولغانلىق جەھىتىدىن ئۆزىنىڭكى بىر ئىككى قېرىندىشىغا ئەمەس، شۇ ئىسىمنىڭكى ئالامەت بولغانلىق جەھىتىدىن ئەمەس، مەناغا ئالامەت بولغانلىق جەھىتىدىنچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا، بىز ھازىر ئەمدى ھىدايە نەھۋىنى ئوقۇۋاتىمىز. يۇقىرىدا خۇتبىنىڭكى ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ئەمدى بۇ ھىدايە نەھۋى ئەسلىدە كافى دېگەن كىتابتىن ئېلىنغانلىقى، ئەمما كافى دېگەن كىتابلاردا يوق بىر مۇنچە ئالاھىدىلىكنىڭكى ما كىتابتا بار ئىكەنلىكىنىڭ ئۈستىدە توختالدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھىدايە نەھۋى دېگەن كىتابنى، يەنى بىر مۇقەددىمە، ئۈچ قىسىم، بىر خاتىمىگە تەرتىپ بەرگەنلىكىنى نېمە قىلدى؟ دېدى. يەنى مۇشۇ ئۈچ قىسىم بىلەن ھىدايە نەھۋى دېگەن كىتاب تۈگەيدۇ. بىر مۇقەددىمە، ئۈچ قىسىم. ئۈچ قىسىم دېگەن ئىسىم، پېئىل، ھەرپ. ئۇنىڭدىن كېيىن خاتىمە، تۈگەن، خۇلاسە دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ھىدايە نەھۋىنىڭكى ئومۇمىي مەزمۇنى، يەنى بۇ كىتاب نېمە قىلغان بولىدۇ؟ تۈگىگەن بولىدۇ دېگەنتۇق. ئانداق بولغاندىن كېيىن ھازىر ئەمدى ئاساس گەپكە كەلدۇق. ھازىر ئەمدى مۇقەددىمە. بۇ كىتابنى ئەمدى بىر مۇقەددىمە تەرتىپ بەرگەن، ئۈچ قىسىم، بىر نېمىگە، خاتىمىگە. ئانداق بولغاندىن كېيىن ھازىر مۇقەددىمەنىڭكى ئۈستىگە كەلدۇق. ئەمما مۇقەددىمە، يەنى كىرىش سۆز دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇرچىدا. ئەسلىدە مۇقەددىمەتۇ دەپ زىر ئوقۇلىدۇ. ئەسلىدە مۇقەددىمە، مۇتەقەددىمە مەنىسىدە. نېمە ئۈچۈن دېسە، قەددەمە يۇقەددىمۇ پېئىل مۇتەئەددى. پېئىل مۇتەئەددى بولغاندىن كېيىن قەددەمە نېمە قىلدى؟ ئىلگىرى قىلدى دېگەن گەپ. مۇقەددىمەتۇ دېگەن ئىلگىرى قىلغۇچى دەپ مەنە ئېيتمايمەن. قىلغۇچى پائىل بولىدۇ بىر ھەرىكەتلىك. ئۇ مەنە ئېيتىمەن. شۇڭا مۇقەددىمىنى مۇتەقەددىمە، ئىلگىرى بولغۇچى، لازىم مەنىسى ئېيتىمىز. ئەمدى بۇنى بۇنداق دېيىشىدە، ئەمدى بۇ ھېلىقى ئەمەلىيەتتىن ئېلىنغان ما كىتابما بىر نەچچە مەنىدىن بىر مۇنچە جىق مەنىنى ھېلىقى قوراشتۇرۇپ يېزىلغان بىر نەرسە بولغاندىكىن، گويا ھېلىقى ئەسكەرنىمۇ ئەنە بىر مۇنچە ئادەمنى يىغىپ ئەكېلىپ، ئەسكەرنى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ھازىر مۇشۇنداق قوماندان بولغان بولسا، قومانداننىڭكى قانچە تەرەپ بولىدۇ؟ تۆت. بەش قوماندان بىلەن. ئوڭ تەرەپ، ئالدى، كەينى، سول تەرەپ، ئوتتۇرىسى، قوماندان ئوتتۇرىدا تۇرىدىغۇ ئەمدى مۇھاپىزەت. بۇ شۇنىڭدىن ئېلىنغان كىتابنىڭ يېزىلىش شەكلى مۇشتاق بولىدۇ. پۈتۈن دۇنيادا يېزىلىۋاتقان. ئەمدى كېيىنكى دەۋردە ھازىر مانا يېڭى زاماندا ئۇ ھەر خىل بولسىمۇ، لېكىن بۇرۇنقى كىتابلاردا ئاش مەنىدىن ئالغان. يەنى كىتاب گويا ھەممىسى بىر ئەسكەردەك بولىدۇ. ئەسكەردەك بولغاندىن كېيىن بۇ بىر مەنى ئۈچۈن، بىر ئىلىم-پەننىڭكى ئاساس مەزمۇن قىلىپ يېزىلىدۇ. يېزىلغاندىن كېيىن بۇنىڭكى ئاساس يادرو مەنىسى بولىدۇ. شۇنىلا يادرو ئاساس نېمىسى. ئۇنىڭ قالغانلىرى شۇ نېمە، نېمە ئوخشايدۇ. ئەمما شۇ مەقسەتتىن بۇرۇن، يەنى ئالدىدا تۇرىدىغان، قومانداننىڭ ئالدىدا تۇرىدىغان قوشۇن نېمە؟ شۇ ئالدىدا تۇرىدىغان قوشۇن يەنى كەينىدىكىلەرگە، قوماندانغا يولنى نېمە قىلىپ بېرىدۇ؟ ئېچىپ بېرىدۇ. شۇنداقمۇ؟ ئايەت ئانداقكەن، مانداقكەن. ما ئالدىدىكى نەرسە بولمىسا، ما ئادەملەر، ما ئەسكەر قالغانلىرى ماڭالمايدىغان گەپ. يول ئېچىپ ماڭمىسا، ئۇ رازۋېدكا قىلىپ، ئايەت ئانداق باركەن، مانداق باركەن، ئانداق قىلىش كېرەككەن دېمىسە بولمايدۇ. شۇنىڭدەك، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئەسكەرلەر ئۇرۇش قىلغان ۋاقتى ئۆزىدە ئاشۇنداق دەپ ئات بۆلىدىكەن. ئالدىنقى ئەسكەرنى مۇقەددىمە، مۇقەددىمەتۇل جۇيۇش، مەيمەنەتۇل جۇيۇش، مەيسەرەتۇل جۇيۇش دەپ، قەلبۇل جۇيۇش، جەيش دەپ مۇنداق ئاتايدىكەن. يەنى مانا كىتابنىڭ نېمىسى ھەممىسى شۇنىڭغا ئوخشاپ. شۇڭا مۇقەددىمە شۇنىڭدىن ئېلىنغان گەپ. مانا مۇقەددىمەنىڭكى ئىچىدىكى گەپنىڭكى ئۆزىنى ئېنىق بىلمىسە، ما ھېلىقى ئىلىم نەھۋىگە ئاساس مەقسەت كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدىكى مەنانى بىلمەيدۇ. قانداقكى، ما ئەسكەرنىڭكى ئۆزى ئالدىنقى قوشۇن يولنى ئېچىپ، ئىستىخبارات ئىگىلەپ، ئايەردە مانداق قىلمىسا، ئانداق قىلمىسا بولمايدۇ دېگەندەك، يول ئېچىپ مېڭىپ بولمايدۇ دېگەندەك، بۇ مانا ما گەپنىڭ ئاساسى نېمە قىلىدۇ؟ مۇقەددىمىنىڭ ئىچى دېگەن گەپنى ئاساس بىلىپ چۈشەنمىسەك، بىز ما ئىلىم نەھۋى، ئاشۇ ئىلىم نەھۋى نېمە؟ ئۈچ مەقسەت، ئەمدى شۇ مەرپۇئات، مەنسۇبات دېگەن شۇ. قانداق پەش ئوقۇلىدۇ، قانداق زىر، بۇ پەش ئوقۇلۇش، زىر ئوقۇلۇش مۇقەددىمىدىكى گەپكە ئاساس باغلىق. مۇشۇ گەپنى بىلسەك، ئانىڭدىن كېيىن ئىلىم نەھۋىكى مەقسەت ئۆتكەن، مەقسەتتىكى گەپنى ئۇندىن كېيىن بىلالايمىز. بولمىسا شۇ، بۇنى شۇ بىلگىلى بولمايدۇ. مانا مۇقەددىمە شۇنىڭدىن ئېلىنغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇقەددىمە دەيدۇ. بۇ ئادەم كىتابنى بىر مۇقەددىمە، ئۈچ قىسىم، بىر خاتىمە تەرتىپ بەردى يا، تەرتىپ بەرگەندىن كېيىن مۇقەددىمىگە كەلدۇق. مۇقەددىمە پەس بىر مۇنچە پىرىنسىپ ئىلگىرى قىلىنىدىغان بىر مۇنچە مەسىلىلەر ھەققىدىدۇر. يەنى مەقسەتتىن ئىلگىرى قىلىنغان. مەبدە، مەبادى دېگەن نېمە؟ مەبادى. مەبادى بەدەئە نېمە قىلدى؟ باشلىدى دېگەن گەپ. باشلانغۇچ مەسىلىلەر دېگەن گەپ بولىدۇ. ئەمدى مەبادى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەبدەئۇن، مەبادى. بولامدۇ ئەمدى؟ مەزارىب، باشلايدىغان جاي. شۇنداقمۇ ئەمدى؟ ئانداق بولغاندىن كېيىن مۇقەددىمە بىر مۇنچە باشلايدىغان جايلارنىڭ ئورنىدا تۇرۇپكى، ۋاجىپ بولىدۇ. دۇرۇس بولدى دېمىدى ئەنە. ۋاجىپ دېگەن قىلمىسا بولمايدۇ دېگەن گەپ. ۋاجىپ بولىدۇ شۇ باشلايدىغان، ئىلگىرى قىلىدىغان مەسىلىلەرنى ئىلگىرى قىلىش. ئىلگىرى قىلىش نېمە؟ ۋاجىپ. يەنى ئاساس مەقسەتتىن چۈشۈشتىن بۇرۇن ئۇنى ئىلگىرى قىلمىساق بولمايدىغان بىر مۇنچە مۇھىم باشلانغۇچ بولغان مەسىلىلەرنىڭكى ئۈستىدە بولىدۇ مۇقەددىمە دەيدۇ. نېمىشقا؟ نەھۋى ئىلمىنىڭكى مەسىلىلىرى شۇ مۇقەددىمىدىكى بولغان مەبدەلەرگە قاراپ قالغانلىق جەھەتتىن. نېمىشقا قاراپ قالىدۇ؟ بىلىش ئۈچۈن. ئەمدى ئىلىم نەھۋىنىڭ مەسىلىنى بىلىمەن دېسەك، ئاشۇ مۇقەددىمىدىكى مەسىلىلەر، پىرىنسىپ، ئاشۇ ئالدىدا دېيىلغان مەسىلىلەرنىچۇ بىلمىسەكچۇ بولمايدۇ. شۇنداقمۇ؟ بولمايدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ دەيدۇ مۇقەددىمە. ئانداق بولغاندىن كېيىن ھازىر بىز ما مۇقەددىمە ناھايىتى مۇھىم. بۇ ئويۇنچۇقتەك مۇنداق ئوقۇپ قويغان نەرسە ئەمەس. مۇشۇنىڭ ئىچىدىكى گەپنى نەق ئېنىق بىلسەك، ئاندىن كېيىن بىز ئاساس مەقسەتكە نېمە قىلىمىز؟ ئۆتىمىز، ئۇنىڭدىكى مەنىنى بىلەلەيمىز. ما مۇقەددىمىنى بىلەلمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىكى ئاشۇ كىنو كەلگەندەك، كىنونى ئوبدان چۈشىنىمىز. بولمىسا ئاشۇنداق ئۆتۈپ كېتىدىغان گەپ. ئەمدى بۇ مۇقەددىمىدە باردۇر، ئۈچ پەسىل بار دەيدۇ. مانا ئۈچ پەسىل ئەڭ مۇھىم. مۇشۇ ئۈچ پەسىلدىكى مەنانىڭ ھەممىسى ئوخشايدۇ. مۇشۇ نەھۋىگە ئالاقىدار بولغان مۇشۇ كىتابلارنىڭ ھەممىسىدە مۇشۇ مۇقەددىمىدە دېيىلگەن گەپنىڭ ھەممىسى ئوينايدۇ. ما خېمى تۇرۇش، ما ھىدايە نەھۋىدىكى گەپ. ئاندىن كېيىن قالغان كىتابنى، مەسىلەن، دۇرۇسۇل لۇغات، بەينە يەدەيك، يەنە ھەر خىل نام بىلەن ئاتالغان كىتابلارنى ئوقۇساق، يەنە مۇشۇ گەپنى قىلىدۇ. ئوقۇپ باقساق، ھەممىسى مۇشۇ گەپ. ھەم قالغان گەپمۇ ئەينى ئوخشايدۇ. مۇقەددىمە، مانا مۇشۇنداق مەسىلىلەرنىڭ نېمىسىدە؟ ئۈستىدە دەيدۇ. خوش، ئەمدى مۇقەددىمىدە قانچە پەسىل بار دېگەنتۇق؟ ئۈچ. ئەمدى ئۈچ پەسىلنىڭكى بىرىنچىسى. ئەمدى نەھۋى، يەنى ئىلمۇن نەھۋى. ھازىر بىز ئوقۇۋاتقان پەن نېمە پەن؟ ئىلىم نەھۋى. يەنى نەھۋى پەن. تامامدى. يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا نېمە دەيمىز ئۇنى؟ نەھۋى ئىلمىنى. ھە؟ گىرامماتىكا دەيمىزغۇ؟ سەرپنى نېمە دەيمىز ئۇنى؟ مورفولوگىيە دەپ ئاتىلىدۇ. گىرامماتىكا بار رۇسچە. ئەمدى مورفولوگىيە يا ئىنگلىزچە يا رۇسچە. مەن ئەرەبچە تىلنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلدىم دەپ، گىرامماتىكا، مورفولوگىيە دېگەندىن، ئۇ ئىلىم نەھۋى دەپ كېتىۋەرسەك بولىدىغان گەپ. ئۇ ئىلىم نەھۋى ياكى سەرپ ئىلمى دېسەك بولىدىغان گەپ. ۋاي، ئەرەبچىدىن ئۇيغۇرغا تەرجىمە قىلدىم دەپ، كاپىرنىڭكى باشقا بىر تىلنى تەرجىمە قىلىپ، يەنە ئۇ نېمىدى دەپ، ئاندىن كېيىن ئۇنى بىر ئاختۇرۇپ كەتمىسە، گىرامماتىكا دېگەن نېمە دېگەن گەپتۇ دەپ. ئەسلى بىزنىڭ تىلىمىز يوق. مورفولوگىيە دېگەنمۇ شۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەمدى خوش، بىز ئەمدى ما كىتاب ئەمدى ھىدايە نەھۋى دېگەن نەھۋى ئىلمىنىڭ ئۈستىدە بولدى. بىز ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر پەننى، بىر ئىلىمنى ئوقۇماقچى بولساق، شۇ ئىلىمنى ئالدى بىلەن بىلىۋېتىشىمىز كېرەك. نېمە ئۇ ئىلىم؟ ئىشتە ئەمدى ئۇ ئىلىم، ما كىتاب ئوقۇيمەن، دىڭ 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 قىلغان بىلەن، ئۇ كىتاب نېمە مەزمۇندا، يەنى نېمە ئىلىم ئۈستىدە گەپ قىلىدىغان كىتاب؟ ئۇ ئىلىم نېمە؟ بۇنى بىر چۈشىنىۋاتقاندىن كېيىن، ئاندىن كېيىن كىتابقا كىرسەك، ھە، شۇ مەزمۇندا گەپ قىلىدىكەن دېگەن بىلىمىز. شۇڭا مۇشۇ ئىلىم نەھۋىنى بىلمىسەك بولمايدۇ. ئىلىم نەھۋى. ئىلىم نەھۋى دېگەن نېمە؟ نەھۋى ئىلمى دېگەن نېمە؟ يەنى بىزنىڭ ئۇيغۇرچە دەيلى، گىرامماتىكا ئىلمى دېگەن نېمە؟ گىرامماتىكا پەنى دەيلى. نېمە مەسىلەن؟ دېسە، ئىلىم نەھۋى شۇنداق بىر، ئۇمۇ بىر پەندۇر. يەنى بىلىشتۇر. نېمىنى؟ بىر مۇنچە ئۇسۇللارنى. ئىلىم نەھۋىنىڭ ئىچىدە بىر مۇنچە نېمىلەر بار؟ ئۇسۇل قائىدىلەر بار. كى تونۇلىدۇ شۇ ئۇسۇل قائىدە بىلەن ئۈچ كەلىمىنىڭ ئاخىرلىرىنىڭ ئەھۋالىنى. ئۈچ كەلىمە قاۋۇ؟ ئىسىم، پېئىل، ھەرپ. شۇ ئىسىم، پېئىل، ھەرپنىڭكى ئاخىرلىرى، ئوتتۇرى، بېشى ئەمەس. ئاخىرلىرىنىڭكى ئەھۋالى. ئەھۋال دېگىنى نېمە؟ ھالەتنىڭكى، ھالىنىڭ جەمئىسى. يا بىردەم پەش بولىدۇ، بىردەم زېر بولىدۇ، بىردەم زىبەر بولىدۇ. مانا بۇ ئاخىرنى نېمە قىلىشتۇر؟ تونۇلىدۇ. قايسى تەرەپتە تونۇيمىز؟ ئېراب ھەسىيىتىدىن. يەنى ئېراب، يەنى ئۇنىڭكى ئاخىرىدىكى ئېرابى نېمە سەۋەبتىن بوپتۇ؟ ۋە بىنا ھەسىيىتىدىن نېمە قىلىنىدۇ؟ تونۇلىدۇ. يەنى ئۈچ كەلىمىنىڭكى ئاخىرىنىڭكى ئېرابى، يەنى ھەرىكىتى مەبنىمىكەن، مۇئرەبمىكەن دەپ تونۇلىدىغان بىر مۇنچە قائىدىلەر بار. شۇنداق شۇ قائىدىلەرنى بىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ ئىلىم نەھۋى بولىدۇ دەيدۇ. ئەمدى سەرپ ئىلمى نېمە؟ سەرپ ئىلمى دېگەن، ئاشۇ ئۈچ كەلىمىنىڭ ئاخىرلىرىنى، ئۈچ كەلىمىنىڭ ئاخىرى ئەمەس، ئۈچ كەلىمىنىڭ ھەر بىرىنىڭكى تەپسىلىي ئەھۋالى بىلىنىدۇ. سەرپ ئىلمى دېگەن. ئاخىرىنى گەپ قىلمايمىز سەرپ ئىلمىدا. شۇنداقمۇ شۇ پانىڭ بارابىرىدە شۇ پا ۋە ئەين لام دەيمىز يا. ئاشۇ پا، ئەين، لام، يەنى ھەممىنىڭ ئۈستىدە توختىلىدىغان گەپ. پانىڭ ھەرپى قانداق بولدى؟ بۇ نېمە ئۈچۈن زېر ئوقۇلىدۇ؟ نېمە ئۈچۈن چۈشۈپ كەتتى؟ نېمە ئۈچۈن مانانى يۆتكەپ قويدۇق دېگەن گەپ بولىدۇ. بۇ سەرپ ئىلمى بولىدۇ. سەرپ ئىلمى ئاشۇ باشتىن ئاخىرغىچىلىك. ما نەھۋى ئىلمى پەقەت ئاشۇ ئۈچ كەلىمىنىڭكى قوشۇلۇپ كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا ما ئاخىرى دەيدۇ. شۇ ئۈچ كەلىمىنىڭكى بەزى قوشۇلۇپ كېلىشنىڭكى كەيپىيىتىنى بىلىنىدۇ. يەنى ئۈچ كەلىمە بەزى قوشتۇق. مەسىلەن، پىدارنى، پىنى دارغا قوشتۇق. مەسىلەن، جانى زەيدۇنغا قوشتۇق، پائىل نېمە بولدى؟ پېئىل پائىل بولدى. رەئەيتۇ زەيدەن، ئەنە نېمە بولدى؟ پېئىل مەپئۇل بولدى. پىدار دېسە جار مەجرۇر بولدى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق نەرسىنى بىلىنىدىغان بىر قائىدە بار. شۇنداق بىر ئۇسۇل، پىرىنسىپ. مانا مۇشۇ نەرسىنى بىلگەنلىكنىڭكى ئۆزى، مانا ئاشۇ نەرسىنى بىلگەنلىكنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئىلىم نەھۋى بولىدۇ. يەنى ئىلىم نەھۋى دېگەن مۇشۇنىڭ ئۈستىدە شۇ نېمە قىلىدۇ؟ گەپ قىلىدۇ دەيدۇ. ئۇچان ئاخىرىنىڭ ئۈستىدە گەپ قىلمايمىز. شۇڭا ئاشۇ ئىلىم نەھۋىنىڭ ھەممىسىدە ئاخىرىنىڭ گېپىنى قىلىدۇ. ئاخىرى زىر قىلىدۇ بىردەم، زىبەر قىلىدۇ بىردەم، پەش قىلىدۇ دەپ مۇشۇنداق دەيدۇ ئەمدى. خوش، ئەمدى ئىلىم نەھۋىنى نېمە قىلدۇق ھازىر؟ بىلدۇق. شۇنداقمۇ؟ ئىلىم نەھۋى دېگەن پەننى نېمە قىلدۇق؟ بىلدۇق. ھازىر ئەمدى، ھازىر دۇنيادا پەن جىق بولۇپ كەتتىغۇ ئەمدى. شۇنداقمۇ ئەمدى ئىجتىمائىي پەن، ئۇ پەن، ئىشلەتمىچى دەيدۇ بىردەم، تارىخ بىردەم، جۇغراپىيە، ئاسترونومىيە دەيدۇ، ھەممىسىنىڭكى تېبابەت. مانا بۇ ھەر خىل پەنلەرچۇ بار. ھەر بىر پەننىڭكى نېمىسى بار، مۇشۇنداق بىلىدىغان ئۇسۇل قائىدىلىرى بولىدۇ. بۇنى ئېنىق بىلمىسەك بولمايدۇ. ئىلىم نەھۋى بىلەن سەرپ ئىلمى، ئۇنىڭدىن كېيىن بالاغەت ئىلمى، مەنتىق ئىلمى، پىقھى ئىلمى، ئۇسۇل پىقھى، ئۇسۇلى تەپسىر ئىلمى، مىراس ئىلمى، ئەدەبىيات ئىلمى دېگەنلىدەك، لۇغەت ئىلمى دېگەنلىدەك، مۇنداق ئىلىمنى رەسمىي، ئېنىق، ئاشكارا، ئايرىم-ئايرىم بىلىشىمىز كېرەك. بۇ ئېنىق، ئايرىم، ئاشكارا بىلمىگەندىكىن بىر-بىرسى ئارىلاشتۇرۇۋاتقاندىكىن شۇڭا چاتاق ئاشۇ يەردىن چىقىدۇ ئاندىن كېيىن. خوش، ئەمدى ئىلىم نەھۋى دېگەن بىر پەننى بىلىپ بولدۇق ئەمدى. ئەمدى ئىلىم نەھۋى نېمىشقا ئوقۇيمىز؟ ھازىر ئەتىگەندە قوپۇپ مۇشۇ يەردە ئۇيقۇمىزنى تاشلاپ، مۇشۇ يەردە ئۈيدەپ يۈرۈپ مۇشۇ يەرگە كەلدۇق. بۇ يەردە نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ غەرىزىمىز نېمە؟ مەقسەت نېمە ئۈچۈن ئوقۇيمىز؟ غەرەز، بىزنىڭ مەقسىتىمىز شۇ ئىلىم نەھۋىنى ئوقۇشتىن بولغان نېمىمىز؟ مەقسىتىمىز بىزنىڭكى تەپەككۇرىمىزنى، چۈشەنچىمىزنى ساقلاپ قېلىش. نېمىدىن؟ لەپزىيدە خاتا كېتىشتىن، ئەرەبنىڭكى نېمىسىدە، سۆزىدە. يا ئۇيغۇر، يا تۈركنىڭ ئەمەس. ما ئىلىم نەھۋىنىڭكى، ما ئىلىم نەھۋىنى ئوقۇشىمىز سەۋەب، غايىمىز، بىز ئاش ئەرەبچە گەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەرەبلەر بىلەن گەپلىشىپ، ئەرەبچە كىتابنى كۆرۈپ، يېزىپ، مۇنداق قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئاشۇ لەپزىيدە خاتا كېتىپ قالىمىز. لەپزىيدە خاتا كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن لەپزىيدە خاتا كەتسە، ئۇ چۈشەنچىدىن نېمە كېلىدۇ، ئۇ ئادەم خاتا كېتىپ قالىدۇ. شۇڭا ئاشۇنداق خاتا كەتمەي، بىزنىڭ پىكرىمىزنى ساقلاپ قالىلى. مۇتەكەللىم، گەپ قىلغان ئادەم، يازغۇچى ئادەم نېمە دېگەن بولسا، بىز شۇ پېتىم چۈشىنىۋالىلى، توغرا چۈشىنىش ھاسىل قىلىلى دېگەن مۇشۇ مەقسەتتە بىز ئىلىم نەھۋىنى نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. بولمىسا نېمە ئىش قىلىمىز ئوقۇپ؟ ئوقۇمىساق بولۇۋېرىدىغان گەپ. غايىمىز بۇ، ئىلىم نەھۋىنى ئوقۇش. يەنى بىر ئادەم، چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ چۈنكى لەپزى دېگەن نېمە؟ ئۇ قېلىپ. مەنا دېگەن نېمە؟ ئۇنىڭ ئىچىدىكى نەرسە. ئانداق بولغاندىن كېيىن قېلىپ قانداق بولسا، ئىچىدىكى نەرسىمۇ شۇنداق بولماقچى. مەسىلەن، 38-نومۇرلۇق ئاياغنى كىيىدىغان ئادەم جەزمەن پۇتى 38 بولمىسا بولمايدۇ. يا كىچىك، يا چوڭ بولۇپ قالسا قانداق بولىدۇ؟ بولمايدۇ. شۇنداقمۇ ئەمدى؟ كىچىكىپ قالسا ماڭالمايدۇ. چوڭ كېلىپ قالسىچۇ؟ ئۇمۇ تېخى ماڭالمايدۇ. پالاق، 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 پالاق ئىشنى قىلالمايدۇ. خاتا كېتىپ قالىدۇ. دېگەن يەرگە مەقسەتكە بارالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن لەپزى مەنانىڭ نېمىسى؟ دوپپىسى، كىيىمى. بۇ لەپزى كىيىم، مۇشۇ تاشقىرى تەرىپى قانداق بولسا، ئۇنىڭ ئىچكى تەرىپىنىڭكى شۇنداق ئىكەنلىكىنى ئۇققىلى بولىدۇ. شۇڭا بىر ئادەم قوپۇپ، مەسىلەن، زاھىردا، مەسىلەن، خىتاينىڭكى كىيىمىنى كىيىۋېلىپ، قىزىل نېمىلەر قىلىپ، مەن مۇئمىن، مۇسۇلمان دېسە، ھەممە ئادەم ئىشىنەمدۇ؟ ئىشەنمەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، بىز مەنانىڭكى ئۆزى، لەپزىنىڭكى، ئاشۇ تۆپىگە ئوراپ تۇرىدىغان نەرسە بولغاندىن كېيىن، شۇڭا ئۇنى لەپزىي مەنانى ئۇقتۇرغاندىن كېيىن، لەپزىي مەنانى ئۇقتۇرىدۇ يا، ئەرەب دېگەن ما لەپزى مانى ئۇقتۇرسۇن دەپ. ئانداق بولغاندىن كېيىن، ئاشۇ گەپنىڭكى ئۆزىدە ئادەم خاتا گەپ قىلىپ قويسا، چۈشەنچىمۇ خاتا كېتىپ قالىدۇ. بۇنىڭدىن ساقلىنىش ئۈچۈن قانداق قىلىمىز؟ شۇڭا ئىلىم نەھۋىنى ئوقۇيمىز. ئەگەر پائىلنى پەش ئوقۇمىسا بىر ئادەم، مەسىلەن، بىر ئادەم مانا دەپ، مۇنداق دەپتۇ-دە، دەرەبە زەيد ئەمر دەپتۇ. شۇنداقمۇ ئەمدى؟ دەرەبە زەيد ئەمر دېسە، قانداق مەنە ئېيتىمىز ئۇنى؟ ماقۇل، پائىلغۇ ئىلگىرى بولدى دەيمىز. قائىدە بويىچە. زەرەبە زەيدۇن ئەمرەن دېمەي، زىبەر، مەپئۇلنى زىبەر ئوقۇماي، پائىلنىغۇ ماقۇل پەش ئوقۇمىسامۇ زەيد دەيلى. ئۇنى ئاپىرىپ، زەرەبە زەيد ئەمر دېسە، قانداق مەنە ئېيتىمىز؟ قارشىدىكى ئادەم نېمە؟ ئەسلى ئۇرغۇچى زەيد، ئۇرۇلغان ئادەم كىم ئۇ؟ ئەمر ئاخۇنتى. بۇنى ئاپىرىپ ئادەم قوپۇپ، دەرەبە زەيد ئەمر دېسە، تىڭشاۋاتقان ئادەم قوپۇپ، ئوتتۇرىدا ئاندىن بۇ ئادەم، ئاندىن ئوبدانراق ئادەم بولۇپ قالسا، خەۋەرنى ئاياغ ئاپىرىپ خاتاغا يەتكۈزىدۇ. نېمە دەيدۇ ئاندىن؟ ۋاي، دەرەبە ئەمرۇن زەيدەن دەيدىغان گەپ. ئۇرغۇچى، ئۇرۇلغۇچى، ئۇرغۇچى، ئۇرغۇچى بولۇپ قېلىپ، ئاندىن كېيىن بۇ يەردە خاتا كېلىپ چىقىدۇ. شۇڭا بىز ئاشۇ مەقسەتنىڭ جەھىتىدىن بۇ ئىلىم نەھۋىنى ئوقۇيمىزكى، قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللانى شۇڭا پەشنى پەش، زىرنى زىر، ئەتىپنى ئەتىپ نەدە قىلىپ ئوقۇشنىڭكى سەۋەبچۇ شۇ. شۇ ئىلىم نەھۋى ھەر قانداق پەندە بۇ، بولۇپمۇ تەپسىردە مۇشۇ نەھۋىنىڭ گېپىنى بەك قىلىدۇ ئەمدى. چۈنكى پائىل مەپئۇلنى تېپىش مۇھىم. مۇبتىدا خەبەر، مەۋسۇپمۇ، سۈپەتمۇ. ئاشۇنى تاپقان ۋاقىتتا قانۇن مۇتەئەللىق، ئاندىن كېيىن توغرا مەقسەت، يەنى ئىلاھىي مەقسەتنىڭ توغرىسىنى ئۇقالايدىغان گەپ. بولمىسا مۇشۇ دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ھەممىسى قۇرئان ھەدىس دەيدۇ. لېكىن مۇشۇ ئىلىم جەھەتتە ئۇنىڭكى ئېگىز پەس بولغاندىكىن، شۇڭا بىرسى بىر ئايەتنى ئوقۇپ بوپ، ماما يەرگە ئەتىپ دەپ بىر نەرسە چۈشىنىۋالىدۇ. يەنە بىرسى ئانداق، ئانداق چۈشىنىۋالىدۇ. ئەسلى ھەر بىر پەننى تولۇق جايىدا ئالدىرىماي ئوقۇپ، چۈشىنىپ ئوقۇغان بولسا، بۇنداق نېمە چىقمايدۇ ئەمدى. خاتالىق چىقمايدۇ. يەنى دېمەك، ئىلىم نەھۋىدىكى ئوقۇشىمىزدىكى ئاساسىي مەقسەت نېمىكەن؟ ئەرەب تىلىدا، يەنى ئۆزىمىزدىكى پىكىرنى خاتا، لەپزىيدە خاتا كېلىدىغان ئىش بار. چۈنكى لەپزىي مەنانى ئۇقتۇرغاندىكىن، لەپزىي نېمە بولسا بىز شۇنداق چۈشىنىمىز. شۇنداققۇ ئەمدى. مەسىلەن، دەرەبە مۇسا ئىسا دېسە نېمە دەيمىز؟ ئۇ پايدىغۇ ئىدىگۇر زادى. ئەگەر ئۇنداق دېمەي، ئاشۇ، مەسىلەن، ئاشۇ يەردە شۇڭا، نەھۋى قائىدىسىدە، ئاشۇ يەرلىك ئىسىم مەقسۇر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەپئۇلنى كېيىن پائىلنى ئىلگىرى قىلىش ۋاجىپ دەيدۇ. پائىلنى ئىلگىرى قىلىش ۋاجىپ بولغان بىر قانچە ئورۇن بار دەپ. ئاشۇ يەردە پائىل نېمە بولغان بولسا، ئاشۇنداق ئىسىملاردا ئېراب ئاشكارا بولمىغاندا ئىلگىرى قىلىش نېمە بولىدۇ ئۇ يەردە؟ ۋاجىپ بولىدۇ. زەرەبە مۇسا ئىسا دېسە، ئۇ چاغدا ئۇرغان ئادەم مۇسا ئىسانى ئۇرسىغۇ توغرا. ئەمما زەرەبە ھېلىقى مۇسا مەزرۇپ، ئىساچۇ زارىب بولۇپ قالسا، ئۇ چاغدا خاتا چىقىدىغان گەپ. شۇڭا مۇشۇ قائىدەنى ساقلاپ قالدى دەپ، شۇڭا مۇشۇ نېمىنى ئوقۇيمىز؟ شۇ ئىلىم نەھۋىنى ئوقۇشتىكى مەقسەتچۇ مۇشۇ ئەمدى. خوش، ئەمدى ئىلىم نەھۋىنى بىلدۇق، ئوقۇشتىكى مەقسەتنى بىلدۇق. ئەمدى بۇ ئىلىم نەھۋى نېمىنىڭكى ئۈستىدە گەپ قىلىدۇ؟ بۇنىڭ دائىرىسى بولىدۇ. شۇنداق ئەمدى بىر پەن بولىدىكەن، ھەممىنى ئاشۇ چۇۋال چاۋاق ھەممىنى ئارىلاشتۇرۇپ، شۇنىڭ ئۈستىدە گەپ قىلىدىغان ئىش يوق. ھەر بىر پەننىڭكى ئۆزىنىڭكى مۇئەييەن نېمىسى بار، دائىرىسى بار. شۇنىڭ ئىچىدە گەپ قىلىدۇ، شۇنىڭ ئۈستىدىلا بولىدۇ. ۋە ئۇ ئىلىم نەھۋىنىڭكى مەۋزۇئى كەلىمە ۋە كالامدۇر. يەنى ئەرەب تىلىدىكى كەلىمە بىلەن كالامنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ ئىلىم نەھۋى. كالام مۇنداق بوپتۇ، شۇنداقمۇ ئەمدى؟ كالام بىر يەردە جۈملە ئىسمى بوپتۇ. بىر يەردە جۈملە پېئلى بوپتۇ، مۇبتىدا بوپتۇ، خەۋەر بوپتۇ، پېئىل پائىل بوپتۇ، مەۋسۇپ سۈپەت بوپتۇ، مۇزاپ مۇزاپ ئىلەيھ بوپتۇ. ما بىرىنچى مەپئۇل بوپتۇ، ئىككىنچى مەپئۇل بوپتۇ، پېئىل مەجھۇل بوپتۇ، مەپئۇل مالەم يۇسەمما پائىل بوپتۇ. دېگەندەك، ئەپئال ناقىسكەن ماۋۇ، ما ئىككىسى كەلگىنى، ئەپئال قۇلۇپكەن، ئاكەن، ماكەن دەپ، شۇنىڭ ئۈستىدە بولىدۇ ئەمدى. شۇنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ، بۇنىڭكى غەيرىچۇ، بۇنىڭ ئۈستىدە گەپ قىلمايدۇ. مەسىلەن، تېبابەت ئىلمى نېمىنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ؟ ئەڭ ئاسان مىسال. تېبابەت ئىلمى ھازىر جىق بولۇپ كەتتىغۇ ئەمدى. مەسىلەن، تېبىب ئادەم نېمىنىڭ ئۈستىدە تەتقىقات ئېلىپ بارىدۇ؟ ئادەمنىڭ بەدىنى. مۇشۇ بەدەننىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ. ئۇ ئادەم ھېلىقى يۇلتۇزنىڭ، ما ھالال ھارامنىڭ گېپىنىڭ ئۈستىدە گەپنىچۇ قىلمايدۇ ئۇلار. پەقەت ئادەمنىڭ بىردەم چىرايى مانداق بولسا، مانداق بولىدۇ. مانداق بولۇپ قالسا، ئانداق بولىدۇ. ئايادا بولسا، مانداق كېسەل بولىدۇ، دەپ. ئاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئۆسۈملۈكنىڭ ئۈستىدە تەتقىق قىلغان بىر پەن بولىدۇ. پەقەت شۇنىڭ ئۈستىدىچۇ گەپ قىلىدۇ. ما ئۆسۈملۈك ئانى پايدا قىلىدۇ، ما ئانى قىلىدۇ دەپ. ئاسترونومىيە ئىلمىچۇ، ئۇمۇ شۇنىڭ ئۈستىدە، پەقەت يۇلتۇزنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ. خىمىيە ئىلمىچۇ، ماددىنىڭ بىر-بىرسىگە تېگىشىش. ما ئانى ئۆزگىرىدۇ، مانچە قىلساق ئانى ئۆزگىرىدۇ دەيدۇ. ما ئايلىنىپ كېتىدۇ دەيدۇ. فىزىكا ئىلمىچۇ، مانا مانا قوشساق، ئەسلى ساقلىنىپ قېلىپ، مانا سۈپىتى ئۆزگىرىدۇ دەپ، مانا گېپىنىچۇ قىلىدىغان گەپ. ئاندىن ئۇنىڭ ئىلىم نەھۋىنىڭكى مەۋزۇئىمۇ، يەنى تەتقىقات ئوبيېكتى، مانا شۇ. پەقەت مۇشۇ كەلىمە بىلەن كالامنىڭ ئۈستىدە توختىلىدۇ. ئۇنىڭ غەيرىسىگە ئۆتمەيدۇ، مەنىسىگە ئۆتمەيدۇ دېگەن گەپ. مەنىسىگە ئەمدى ئەگەشكە ئېتىبار بىلەن بولۇپ قالىدۇ، بولمىسا ئىلىم مائانى بىلەن ئانچە پەرق يوق بولۇپ قالىدۇ. ئىلىم مائانى مەنىسىگە قارايدۇ، لەپزىگە قارىمايدۇ. ما ئىلىم نەھۋىچۇ لەپزىگىلا قارايدىغان گەپ. لەپزى پاشمىكەن، زىبەرمىكەن، ئاۋۇ زىرمىكەن، غەيرىي مۇنسىرىپمىكەن، مەبنىيكەن، ئۆزگىرىپتىمۇ، ئۆزگەرمەپتىمۇ دېگەنلىك بولىدۇ دەيدۇ. خوش، ئەمدى شۇنداق قىلىپ، ئىلىم نەھۋىنىڭكى بىرىنچى نېمىسى تۈگىدى، پەسلى تۈگىدى مۇقەددىمىنىڭكى. مانا مۇشۇنى بىلىۋالساق بولىدۇ. ئالدى بىلەن مۇشۇ ئۈچ خىل نەرسە، بىر ئىلىم دېگەن نېمە؟ بىر ئىلىم پەن. نېمە ئۇ؟ ئۇنى بىلىشىمىز كېرەك. ئىككىنچىدىن، غايىنى بىلىشىمىز كېرەك. نېمىشقا ئوقۇيمىز، بىكار ئوقۇيمىزمۇ؟ ئۇنى بىلىش كېرەك. چۈنكى ئەقىللىق ئادەم بولغاندىن كېيىن بىز ئەمدى ئۆزىمىز ئەقىللىق دېگەندىكى پايدىغا ماڭىمىزغۇ ئەمدى. ئۇ بىر نەرسە ئۇقماي ماڭىدىغان ئىش يوق. ئۈچىنچىدىن، نېمىنىڭ ئۈستىدە، ئاساس تەتقىقات نېمىنىڭ ئۈستىدە بولىدۇ؟ بۇنى نېمە قىلىش كېرەك؟ بىلىۋېلىش كېرەك. بۇ بۇرۇن زاماندا تارتىپ بولىدىغان بىر ئىش ئەمدى. ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىل، مۇقەددىمىنىڭ ئىككىنچى پەسلىگە كەلدۇقما؟ ئىككىنچى پەسىل نېمە ئۇ؟ كەلىمە. ئەمدى ئىلىم نەھۋىنىڭكى مەۋزۇيى نېمە بولدى؟ كەلىمە ۋە كالام بولدى. شۇنداقمۇ ئەمدى؟ كەلىمە كالامنىڭ ئۈستىدە گەپ قىلىدىغان بولدۇق. ئانداق بولغاندىن كېيىن كەلىمىنى بىلىشىمىز كېرەك. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇنىڭدىن كېيىن كالام كېلىدۇ. كالامنى بىلىشىمىز كېرەك. ئىككىنى بىلىپ بولغاندىن كېيىن، ھە، ئىلىم نەھۋى مۇشۇنىڭ ئۈستىدە بولىدىكەن، تۆت پۇت مۇشۇ يەرگە دەسسەيدىكەن دېگەنكىن، بۇنى چۈشىنىپ بولغاندىن كېيىن كاللىمىزغا كەلىمە دېگەن مانداق، كالام دېگەن مانداق دېگەندىن كېيىن، ھە دەپ شۇنىڭ ئۈستىدىكى بولغان ئاشۇ ئەھۋاللارنىڭ ئۈستىدە گەپ قىلىدۇ ئەمدى. شۇڭا مۇھىم. بۇنى بىلمىسەك بولمايدۇ. كەلىمە دېگەن نېمە دەيدۇ ئەمدى. كەلىمە بىر لەپزىدۇر. ئادەمنىڭ ئاغزىدىن چىقىدىغان نېمە؟ ئەسلى لەپزى دېگەن، بۇنىڭ لۇغەت مەنىسى توختاتمايمىز. ئەمدى بۇ كەلىمە دېگەن ئەسلى جاراھەت دېگەن مەنىدە، كەلما دەيدۇ. بۇ ھېلىقى ئەرەب تىلىنىڭكى ئۆزىنىڭ ئەسلى تىلى بولغاندىن كېيىن، ئاشۇ بىر نەرسە ئاتاشتىمۇ، ئاشۇ ئەسلى مەنىسى كېيىنكى مەنىنىڭكى ئالاقىسى بولىدۇ. ئەمدى لەپزى، كەلىمە دېگەن لەپزىدۇر. يەنى لەپزى دېگەن، لەپز دېگەن ئاتتى، رەما مەنىسىدە ئېتىلغان. يەنى ئىنساننىڭكى ئاغزىدىن ئېتىلىپ چىققان نەرسە دېگەن گەپ. ئەمما ئىچىدىكى نەرسە كالام دېگىلى بولمايدۇ. ئىچىدە قانچە كالام. ئۇ قانداق ئويلىسىڭىز مەيلى، ئۇ بىردەم پەش، بىردەم زىر، بىردەم قىلسىڭىز بولىدۇ، ئويلىغاندا بۇ بولمايدۇ. ئاغزىدىن چىققان ۋاقىتتا قېلىپ، ئاشۇنى دەپ، ئاندىن چىقىرىسىز، مۇخاتەپ دەيمەن دەيدۇ يا. پائىلنى پائىل بويىچە، مەپئۇلنى مەپئۇل بويىچە، مۇنداق دەيسىز، ئاندىن كېيىن تىڭشاۋاتقان ئادەممۇ گېپىڭىزنى توغرا چۈشىنىپ، خاتا چۈشىنىپ قالمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن لەپزى دەيدۇ. بۇ ئاغزىدىن چىققان بىر لەپزى، ئۇ قويۇلدى بىر يەككە مەنى ئۈچۈن دەيدۇ. يەككە مەنى ئۈچۈن قويۇلغان بىر لەپز، ئاغزىدىن چىققان لەپز. ئانداق بولغاندىن كېيىن، مەسىلەن، ئىشارەت. مەسىلەن، ئىشارەت دەيدۇ گاستىنىڭكى. مەسىلەن، مۇنداق، مۇنداق قىلغان نەرسە ئۇ كالام، كەلىمە بولمايدۇ، يەنى ئەرەب تىلىدا. يا ئىچىدە ئويلاۋاتقان نەرسە دەيدۇ، جىق نەرسە بۇ، ھېلىقى شەرئىي بولىدۇ ما گەپنى قىلىپ. بۇ ماۋۇ كاپىنىڭ ئەينى شەكلى ماۋۇ. بۇنى ئۆزگەرتمەك. چۈنكى ما گەپ ھەممە كىتابتا ئەينەن مۇشۇنداق دېيىلىدۇ. ئانچە ئۆزگەرمەيدۇ. ئەمدى قويۇلدى دېدى. قويۇلغاندىن كېيىن ۋۇدىئەنىڭ تەھتىدىكى زىمىر نەگە يانىدۇ؟ لەپزىگە يانىدۇ. قويۇلدى شۇ لەپزىنى. قويغۇچى كىم؟ قويغۇچى كىم؟ بۇنىڭ ئۈستىدىن توختىلىدۇ-دە چوڭ شەرئىي كىتابلاردا. بىر كەلىمە دېگەن بىر يەككە يېگانە مەنىگە قويۇلغان بىر لەپزى ئىكەن، قويغۇچى كىم ئۇنداق بولسا؟ كىم ئۇ؟ يەنى ھەر بىر مىللەت، ھەر بىر خەلق ئۆزىنىڭكى تىلىنى ئۆزى قويىدۇ. شۇنداق مەن مەلۇم بىر دەرسە ئاللا سالىدۇ ئىلھام قىلىپ، مانا ئىسمى بىر نەرسە شۇنداق پەيدا بولۇپ قالسا، مۇنداق بولسۇن دەيدۇ. ئاندىن كېيىن شۇ مىللەتكە ۋاي نېمىكى ما دەيدۇ، شۇنىڭ بىلەن ئۇ ئىسىم بولىدۇ. يەنى كەلىمە دېگەن بىر يەككە، جەمئىي ئەمەس، يەككە يېگانە مەنىنى بىلدۈرىدىغان، ئىنساننىڭ ئاغزىدىن چىقىدىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ كەلىمە دەيمىز دەيدۇ. ئەرەب مۇنداق دەيدۇ ئەمدى. تامام، كەلىمە. بۇ نەھۋى ئىلمىنىڭكى نېمىسى ئۇ؟ تەرىپى. بىزنىڭ ئۇيغۇر تىلى نېمە دەيدۇ؟ ئۇ باشقا. تامام، ئۇيغۇر تىلىدا. ئەسلى بۇنى بىلىشىمىز كېرەك. ئۇيغۇر تىلىمىز بىز نېمە ئىككى. ئەسلى بىز مانا ئۇيغۇر تىلىنى ئوقۇپ، مۇشۇ كىتابنى ئوقۇش جەريانىدا يېنىمىزدا ئۇيغۇر ئەدەبىياتىنىڭكى گىرامماتىكا كىتابلىرى بولۇشى كېرەك. سېلىشتۇرۇپ ئوقۇساق، جىق پايدىسى بار. بىز چۈنكى ئۇيغۇرغا نېمە قىلىمىز؟ خىزمەت قىلىمىز. خىزمەت قىلىپ، كىتاب ئوقۇشنى، يېزىشنى ئەڭ ئوبدان شەكىلدە بىلىشىمىز كېرەك. يېزىپ. جەزمەن دەپتەر بىلەن قەلەم يېنىمىزدا بولسا بولىدۇ. ھازىر مۇنداق كاللامنى ئوقۇپ مەن بىلىۋالدىم دېگەن بىلەن ئەتىسى ئۇقمايدىغان ئىش بولىدىغۇ ئەنە. يېزىۋېلىش ئەڭ چوڭ نېمەت. قەلەم بىلەن قەتئىي تۇرۇش كېرەك، يېزىشىمىز كېرەك. بۇ كەلىمە جۇغلانغۇچى ئۈچ قىسىمدا. يەنى يەككە يېگانە مەنىنى بىلدۈرىدىغان كەلىمە ئۈچ قىسىم بولىدۇ دەيدۇ ئەمدى. تامام، ئۈچ ئەرەبنىڭ كەلىمىدە. بۇنى ئاش بەدەندىمۇ نېمە قىلدۇق؟ ئوقۇيتتۇق. تامام، بەدەندە بار. ئاينا ھازىر مېنىڭ شۇ گېپىم. بۇ ئۈچ قىسىم قادۇر، ئىسىم، پېئىل، ھەرپتۇر دەيدۇ ئەمدى. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ جەزمەن مۇشۇ ئىسىم، پېئىل، ھەرپ بار. ئۇنىڭ خارىج بىر نەرسە يوق. ھەر قانداق تىلدا بولىدۇ ئەمدى. ئۈچ خىل نەرسە بولۇشى مۇمكىن. ئاساسىي تىللارنىڭكى ھەممىسىدە. بىزنىڭكى تىلىدىمۇ شۇ ئىسىم، ھەرپنى، نېمە دەيمىز ئۇنى؟ تاۋۇش. شۇنداقمۇ؟ تاۋۇش. ئاندىن كېيىن پېئىل. پېئىل بىر ئىسىم، باشقا نەرسە قويالمايدۇ، ئاتالغۇ يوق. ئەرەبنىڭ كىرگۈزگەن. نېمە ئۈچۈن بۇ كەلىمە يەك-يېگانە مەنىنى بىلدۈرىدىغان كەلىمە ئۈچ قىسىم بولىدۇ دېسە، نېمە ئۈچۈن؟ ما دەلىل ئەقلىي ئەمدى. نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ دەيسىز دېسە، چۈنكى دەيدۇ. جاۋاب. چۈنكى شۇ كەلىمە يا ئۇقتۇرالىسۇن، ئۇقتۇرالمىسۇن، ئۇ كەلىمە بىر مەنانىكى بولغۇچى ئىدى، ئۇ مەنا شۇ كەلىمىنىڭ ئۆزىدە. ئاشۇ كەلىمىنىڭ ئۆزىدە زادى بىر ئادەم ئاغزى مۇنداق دېگەندە بىر مەنىنى بىلدۈرىدۇ دەپ دەيدۇ يا. دېگەندىكى شۇ كەلىمىنىڭ ئىچىدە بولغان بىر مەنانى ئۇ كەلىمە ئۆزى مۇستەقىل ھالەتتە نېمە قىلالمايدۇ؟ ئۇقتۇرالمايدۇ. بۇ ئۇقتۇرالمىغان نەرسە نېمە بولدى ئەنە؟ مۇنداق تەكشۈرۈپ باقسا، تەتقىق، ئىستىقرا. مۇنداق تەكشۈرۈپ باقسا، بەزى بىر كەلىمە بار، ئۆزىنىڭ ئىچىدە بىر مەنا بار، ئۆزىدە، ئەمما ئۆزى مۇستەقىل ھالەتتە ئۇقتۇرالمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ھەرپ. بۇ بىر تۈگىدى. ياكى ئۇقتۇرغاي، ئۇ كەلىمە بىر مەنانىكى ئۇ كەلىمىنىڭ ئۆزىدە ئىدى. يەنى ئاشۇ كەلىمىنىڭ ئۆزىدە بىر مەنا بار. شۇ مەنانىڭكى ئۆزى نېمە قىلايدۇ ئۇ كەلىمە؟ ئۇقتۇرالايدۇ. ئۇقتۇرۇش بىلەن بىرلىكتە شۇ كەلىمىنىڭ مەناسى ئۈچ زاماننىڭ بىرىگىچۇ يېقىن. يەنى ئۈچ زاماننىڭ بىرى بار ئۇ مەنانىڭ ئىچىدە دەيدۇ. ئا كەلىمە بىر مەنانى ئۇقتۇرالايدۇ، شۇ مەنانىڭ ئىچىدە ئۈچ زامان. ئۈچ زامان نېمە؟ مازى، ھال، مۇستەقبەل. مانا مۇشۇ ئۈچ زاماننىڭكى بىرىنىڭكى مەناسى ئۇنىڭ ئىچىدە بار دەيدۇ. ئۇنىڭ ئىچىدە بار. ئۇ نېمە ئۇ؟ پېئىل. پېئىل دېگەن، مانا ئۆزىنىڭ ئىچىدىكى مەنانى، كەلىمىنىڭ ئىچىدىكى مەنانى بىلدۈرەلەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ پېئىلنىڭكى ئۈچ زاماننىڭكى بىرىچۇ، بىر مەنانىچۇ ئۇنىڭ ئىچىدە بار. بۇنى ئۇقتۇرالايدۇ. بۇ نېمە ئۇ؟ پېئىل. پېئىلگە تەرىپ نېمە شۇ؟ ياكى ئۇقتۇرالايدۇ. بۇ كەلىمە نېمىنى؟ بىر مەنانىكى ئۆز نەپسىدە بولغان، يەنى كەلىمىنىڭ ئۆزىنىڭ ۋۇجۇد ئىچىدە بولغان بىر مەنا بار. ۋازى قويغان ۋاقىت ئۆزىدە. ئۇنىچۇ ئۇ كەلىمە ئۇقتۇرالايدۇ. ئەمما شۇ كەلىمىنىڭكى ئاشۇ نېمىسى، مەناسى شۇ ئۈچ زاماننىڭ بىرىگە يېقىن ئەمەس. يەنى ئۇ كەلىمىنىڭكى مەناسى ئۇقتۇرسىمۇ مەنادا زامان مەنىسى چىقمايدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ ئۇ نېمىدۇر؟ ئىسىمدۇر. مەسىلەن، زەيد ئابدۇللا دېسەك، زەيد دېگەن ئاشۇ ئادەم بالىسى قويغان ۋاقىتتا زەيد دېگەن مانام ئۆزىنىڭ ئاشۇ ھېلىقى ئادەم شۇ ئۇنى ئۇقتۇرىدۇ. لېكىن ئۇنىڭكى مەناسىدا ئۆتكەنكى زامان يا ھازىرقى كېلەچەك دېگەن گەپ يوق. مانا بۇنداق بولسا نېمە بولىدۇ؟ ئىسىمچۇ بولىدۇ دەيدۇ. مانا ھېلىقى مەنانىڭكى ئۆزى مۇشۇنداق ئۈچ خىل بولغان بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئانىڭدىن كېيىن ئۈچ خىلدىن نېمە ئەمەس ئۇ؟ خارىجچۇ ئەمەس. خارىج بولمىغاندىكىن شۇڭا بىز بۇ كەلىمىنى قانچە قىسىمغا مۇنھەسىر دەيمىز؟ ئۈچ قىسىمغا مۇنھەسىر. ئەمما بۇنى تۆت قىلغىلى بولمىدى يەنى. تۆتىنچى بىر مەنا يوق. ياكىچۇ ئىككىنى كاملىتىپ، ئىككى دەيدىغان بىر نەرسە يوق. ئانا ئۈچتىن خارىجچۇ ئەمەس. بۇ ئەرەب تىلىغا قارىتىلغان گەپ. ئەرەب تىلىغا قارىتىلغان گەپ. ئەمما باشقا تىللاردا ئاشۇنداق بىر قانچە بولۇشى مۇمكىن ئەمدى. خوش، ئەمدى مۇشۇنى بىر ئادەم ھەر قانداق يەردە ئاشۇ ئىسىم دېگەن نېمە، پېئىل دېگەن نېمە، ھەرپ دېگەن نېمە، ئەينەن مۇشۇنى سىلەر يادىۋېلىپ، ئاشۇ پېتىم، شۇ پېتىم چۈشىنىپ، شۇ پېتىم يازساڭلار، 100% جاۋاب بېرىسىلەر. مەيلى نەدە ئوقۇپ كەتسەڭلار، مۇشۇ گەپ ئاقىدۇ. بۇنىڭ خارىجى بىر گەپ دېمەيدۇ ھېچكىم. ئەمما لەپزىي نازىرە بىر ئۆزگەرتىپ، بۇنى بىر ئاسانلاشتۇردۇم دەپ مۇنداق قىلىشى مۇمكىن. ئەمما ئەينەن مۇشۇ گەپنى دەيدۇ. كاپىيدە مۇشۇ گەپ بار، ھىدايە نەھۋىيدىمۇ بار، ئۇنىڭ ئەلپىيدىمۇ مۇشۇ گەپ بار يەنە. ئەلپىيدە مۇشۇ گەپ بار. ھازىر دۇرۇسۇل لۇغەت، بەينە يەدەك دېگەن ھەممىسى مۇشۇ گەپ بار. ئىسىم دېگەن نېمىسى مۇشۇ دەيدۇ. پېئىل نېمە دەيدۇ؟ نېمە، كەلىمە دېگەن ئۈچ قىسىم دەيدۇ. ئۇ يەردە مۇشۇ گەپ. يەنە ئۇنىڭدىن خارىج ئەمەس. يەنە پېئىل دېگەن نېمىسى مۇشتاق دەيدۇ، ھەرپ دېگەن نېمە مۇشتاق دەيدۇ، مۇشتاق دەيدۇ، ئەمما لەپزىنى ئۆزگە، مەنىسى ئوخشاش. لەپزىنى ئاداق ئۆزگەرتىپ قىلغىنى بىلەن. شۇڭا بۇ كىتابنى بەك چىڭ ئوقۇش كېرەك. خېمىي تۇرۇش بولىدۇ بۇنى دېگەن كىتابلارغا ئەمەس. مەيلى. وآخر دعوانا الحمد لله.